السلام عليكم. مجددا معكم الأستاذ عز الدين حمراوي الذي يشرف على تقديم دروس بهذه القناة. فلا تنسوا الاشتراك وتفعيل الجرس في عز الدين دوك 96 حتى تتوصلوا بكل جديد. والآن أعتقد لأنني انتقلت إلى مستوى ثاني في مشروعه هذا، إلى مستوى سنة أولى بكالوريا. كما سبق وأشرت في الدرس السابق المتعلق بطبعا جيتواي، هذا هو المقرر، جيتواي الوحدة cultural heritage أو our cultural heritage، إرثنا الثقافي دائما. فأمر إلى وظائف في المستوى النحو، وأبدأ ب كما ترون functions، هذه الوظائف التي تقوم بكسب المتعلم أو دفعه لكسب آليات وأساليب مهارات، لنقل إن صح القول، للتعبير عن وجهة نظر أو الاعتقاد. Asking about opinion or belief. First thing first. But functions, communication skills, expressing opinions and beliefs. Asking about opinion or belief. So as I, you can see, dear viewers, I try to divide into two parts: asking about opinions and giving answer about opinion or belief. For example, let's start. In your opinion, what or who? Let's start with what. In your opinion, what is meant by democracy? في نظرك، في وجهة نظرك، ما معنى الديمقراطية؟ مثلا، in your opinion, who are responsible for political, yes, let's say political deterioration, yes, or political corruption. في نظركم، من المسؤول عن الفساد السياسي؟ Okay, yes, political. أكو كتكتب political. Corruption. إذا الترجمة باللغة العربية حتى تقترب الصورة، تتضح عفوا بالأحرى، الفساد السياسي أو الاجتماعي. إذا بغينا نقول الفساد الاجتماعي غادي نقولوا social. أوكي، سهلة، ماشي شي حاجة صعيبة. الإنجليزية غير ممارسة. social حتى أنا راه كنت بحالكم في الأول، ولكن اوكي، social corruption، الفساد الاجتماعي، هذا متعلق بالرشوة والمحسوبية وإلى ما ذلك من المشاكل الاجتماعية، وإلى ما ذلك تجارة، إلى ما ذلك. عندنا مكان in your opinion where does I don't know does the president live? Is that in Buckingham or Manchester? For example, في نظرك فين كيسكن رئيس الوزراء أو رئيسة الوزراء؟ بالتالي فعندكم بزاف ديال الطرق باش ولا what do you think is responsible for yes pollution? What do you think are the factors that are part play a big role in pollution? For example, or dropping out of school. أو ما يسمى بالهدر المدرسي. Dropping out of school. O double P I N G out of school. أو ما يسمى بالهدر المدرسي. يعني الأسباب. What are the reason? What do you think are the reason? Or who do you believe? Who do you believe is was believer is responsible for dropping out of school?
Is it the civil society, المجتمع المدني ككل؟ Yes, the overall civil society or إلى ما ذلك من يعني عندنا النموذج اللي يليه that follows. What are your views about about this conflict or political conflict, صراعات سياسية, for example? Don't you think that that for example, saying what you think or the importance of free speech, that don't you think that free speech is part of human rights, التعبير أو الإكسبرشن أنه جزء من طبعا من الطبيعة الإنسانية مثلا؟ What who do you think كما قلنا ديجا هضرنا على بزاف ديال النماذج. So now we move to give an answer about opinion or belief. For example, we can say I believe or I think that saying what you think, yes, I believe in saying what you think, for example. Or I believe that there is a solution to every problem. I think that there is there is هناك, there is a solution. To every problem. For example, كان أعتقد بأن كاين حل أي مشكلة. Every problem. Okay? In my opinion, for example, human rights, مثلا, سجلوا السيزيام أني سنة أولى, سجلوا. In my opinion, من وجهة في وجهة نظري أو من وجهة نظري أعتقد أو في رأيي مثلا human rights activists, نشطاء حقوق الإنسان activists are not, for example, are not ولا aren't doing the jobs, are not doing their job the right way, بطريقة المثلى, the right way. إذن the right way هي الطريقة هنا, الطريقة المثلى, right, هي الطريقة الصحيحة أو المثلى, بالطريقة بالشكل اللي بغينا هنا, the right way. وهنا rights هنا كتعني right كتعني اسمنا, right كتعني حق, والجمع هو حقوق, وبيان فرونسي les droits de l'homme, human rights. والاكتيفيست هما نشطاء باللغة العربية, فسجلوا ما كيسمحش الوقت باش نقول كل شيء. دونك تعطيكم أمثلة أعزائي أعز المشاهدات. عندنا عاوتاني نموذج تاني من إعطاء أو يعني جواب الرد على وجهة النظر أو الاعتقاد. كنقولوا as far as I'm concerned, as I'm concerned, فيما يتعلق بي أنا. طبعا كتعبر على وجهة نظر. مثلا تقول for example cruise ships should be banned as far as I'm concerned. Okay, هذه right, عرفتوها هي الطريقة الصحيحة, the right way, صدق الطريقة الصحيحة. ندوزو لهاد الجملة هذه as far as I'm concerned فيما يتعلق بي. Yes, cruise, for example, cruise ships أو ما يسمى بي, نترجم السفن السياحية مثلا, وجهة نظر ديالي أنا مالهم should be banned. السفن خاصة ينبغي لها should, وغادي نكتب هنا بي, عقلوا سجلوا لأن تعودوا الفيديو, should be banned, ينبغي منعها, تبان هي منع يمنع, يعني بشكل should be banned أو ينبغي أن تمنع, should be banned because they produce massive. علاش؟ هاد السفن كتنتج, they produce
they produce massive amounts of okay amounts كميات ترجمة نتاع باللغة العربية هائلة كميات هائلة من ماذا؟ of the dirtiest of the dirtiest dirty هو متسخ أو قذر ولكن dirtiest هو الأكثر أو the dirtiest yes mount I said ban the massive amounts of waste sorry I'm so sorry massive amounts of sorry of waste يعني واحد كميات كتنتج هذو كينتجوا هاد السفن السياحية they produce massive amounts of waste من النفايات waste هي النفايات تفقين أعزائي of waste and the dirtiest sorry and use the dirtiest كما قلنا dirty yes dirtiest fuel in the world وتستخدم ماذا اقدر يعني اقدر يعني كما يقال الوقود يعني اقدر انواع الوقود اقدر انواع الوقود في العالم بمعنى كتساهم في التلوث ديال البحر يعني yes as you can see مثلا فيما يتعلق بهذه الجملة هذه ممكن ديروها مع هذه ولا تقول to my mind راح تكون غير نموذج to my mind cruise ships should be banned they produce massive amounts of waste and use the dirt dirty قلنا dirty هي قذر ولكن the dirtiest هي الأكثر قذارة بمعنى yes and use the dirtiest fuel in the world وتستخدم أقدر أنواع الوقود في العالم واضح أعزائي عزيز المشاهدات فأنا أحاول دائما أن آتي بكل جديد يمكن القول طبعا I believe وتربطه نفس الشيء for me فيما يتعلق بي okay I think I have to move to yes to grammar so now we've done some communication skills and branches now it's time to focus upon yes grammar the simple past tense so as you can see dear viewers as there are two types of verbs in the past in the simple past at asket any simple via بين simple يعني الماضي there are two types هناك نوعان من الافعال اللي كنلجؤوا ليها في استعمال او في استخدام الماضي في اللغه الانجليزيه نقطتان النوع الاول هو regular number one regular and irregular هذا regular يخضع للقياس regularity والirregular لا يخضع ولا يحترم القياس او القاعده فماذا تقول القاعده regular verbs are those verbs هما افعال are those marked اللي هما كي سو ماركي marked by ed اللي هما marking ed in the end in the end of the verb كما شرحت لكم in the end في نهاية الفعل to express past actions right take an example so for instance yesterday I watched a football match on TV on my own or by myself يعني كثير وحدي أو alone yes yesterday I watched a football لاحظوا بأن الفعل هو to watch وزدنا لي ED كما تقول القاعدة as the regularity states and postulates that we have to put an ED after immediately the verb
right? So this is how we work it out. Yesterday I watched football match on TV. Or you may say, ممكن تقولوا last week, الأسبوع المنصرم أو يعني الماضي, they walked around جامع الفناء. They walked. ماشي walked. لاحظوا هذا راه يعني القاعدة ديال لا مورفولوجي كتقول لنا نزيدو أودي. مرحبا. ولكن كاين قاعدة لا فورمولوجي كتقول لها سيدة مورفولوجي سمحي لي راه ما يليقش واخا كتنطقي د ما يليقش وقت انا كنتهي بك بغيتي تجي حدايا يعني تسيفيكس على قاش كاين بريفيكس كاين سيفيكس السيفيكس هو اللي كيكون يعني في اخر الكلمه والبريفيكس هو اللي كيكون في اول يعني initial possession right so this is final possession of the construction of the verb وقت يعني ما يمكنش نقول واكد خطا وما لايقش وما كيجيش ها لا يليق ان جوج واحد غيجي حدا حاله وما يكونش بحاله ما يمكنش ما يمكنش so they walked كنقولوا كا walked ماشي walked كنسمع بزاف ديال التلاميذ او المتحدثين باللغه الانجليزيه فكيزعجوا الاذن ديالي صراحه لان ما كينتبهوش للترانسكريبشن سير جوجل ودير كيفاش طريقه البرونسياسيون تايله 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 اوكي last week they walked around جامع الفناء كانوا كيدوروا كيتساراو كانوا في جولة حول جامع الفناء طبعا اذا هذا فيما يتعلق بهذو اللي كيحترموا الريجولاريتي وكاين النوع الثاني اعزائي عزيزاتي اللي هو كيتسمى irregular verbs نسيت واحد الاسم irregular verbs يعني الافعال اللي هي لا تخضع للقياس are those means those verbs هذو الافعال which do not respect the regularity means to simply بكل بساطه the ed rule to express القاعده ديال ed after to express past actions example for example we have the verb to do do is a verb to فعل او قام يقوم او انجز ينجز او فعل يفعل الى ذلك الترجمه ديال الفعل اللي كنسميوه to do كيولي في simple past did شتي ما احترمش القاعده فهاد القاعده اللي غيكتب هاد فما عنده حتى علاقه بالانجليزيه فانا يعني اوكسفورد ديكشنري ما فكوخصكم تاخذوا عن ظهر قلب دو كتولي ديد بي واز ولا وير راكم عارفين المجالات حفظوا لا جرامير هاف انت لك يمتلك كيولي هاد مثلا سبيك تكلم يتكلم كيولي سبوك سي كيولي سو راى يعني راى في الماضي تو سي سا فيغ لو فيغ فوا مي يا فو بيان سور شاف في الماضي كتولي سو رايت كتولي في الماضي روت ميت كتولي مات جو كتولي وانت ماشي وانت وانت راه ريغولر راه كتخضع للقياس كنقولوا اي وانتيد اردت مادي جو ذهب يذهب سي لو فيرب الي كيولي في الماضي في الماضي وانت كما كتشوفوا ثينك اعتقد يعتقد او ظن يظن او فكر يفكر كتولي ثوت تي اتش او يو جي اتش تي thought teach درس يدرس كتولي taught t a هذه t h o لا هذه غير t و a u g h باش تفرقوا يعني علم بحال نقول I taught so many students who are now in for example London yes محمد القايد for example علي الهاشمية in England too so many girls Asia Anissa in United States I taught so many students, and this is thanks to God, who has given me or offered me this grace of this English or language competency. Thank God for everything that you have offered me, and you still, yes, and you deserve all the love and to be well preached. And I can stack the ibadah. Alhamdulillah, and I need to fucked. ربما اعتقد انني نوضح لكم هذه الامور فكنرجع
كما قلت سابقا as stated كما قلت سابقا before we use the simple past for what reasons أي دواعي for so as to بهذا to talk ماشي talk لا talk باش كتكون هذه كتولي ميوت ال باش كتكون متبوعه بفاول to talk to walk to talk about fulfilled باش نتحدثوا على واحد الافعال اللي تم انجازها وخاص مصطلحات جداد ولكن وجدوا راسكم you have to get ready to my yes to my explanation I mean to my kind of work because I'm of my by nature I'm hard working and I just like very sophisticated words and that the learners my learners to better off this and speaking this language because I have devoted all my life and energy to English so so I think you have to learn yes I said talk about fulfilled actions in the past افعال كنتكلم ملي كنتكلموا على افعال اللي تم انجازها في الماضي او القيام بها past actions for example نقدر ندير هذا النموذج كما قلت لكم I pardon oh my god I'm so sorry here I met my wife التقيت بالزوجة ديالي فوقاش التقيت بها قبل ما تكون الزوجة ديالي في 1999 in 1999 okay 99 كنسطر عليها هذا هو اللي كيانديكي لنا تايم انديكيتر بان راه باست اكشن امر الى النموذج الثاني we went to France for our holidays وذهبنا الى فرنسا من اجل قضاء عطلتنا ذهبنا for example عند علاقه ب 2000 مثلا ولا 2001 لأنها تعتبر زمن ماضي النموذج الثاني هو the girls الفتيات got home too late last night إذن last night هو الأمس يعني البارحة yesterday الأمس إذن هذا اللي كيعبرنا على adverb of time كيبيننا بأن خصنا نستعملو هذا الماضي ديال got هو الماضي ديال get to get home يعني رجعوا هي come back الماضي ديالو هو got راه ديجا شفنا the girls got home too late last night okay I think so many examples now I lay all my focus upon time expressions او عبارات التي تستعمل متعلقه بالزمن طبعا زمن الماضي used والمستعمله with the simple past the simple past إذن دي A وهذه S okay بين هذه P past I give you the example yesterday الأمس yesterday مش yesterday no yesterday البارح الأمس three months three weeks ago هذه ثلاثة ديال الأسابيع ago يعني احنا باللغه ديالنا والعاميه كنقولوا هادي صافي 3 semaines last year السنه المنصرمه or last month الشهر المنصرم last week the previous week او الاسبوع السابق او الماضي last month الى ما ذلك اتمنى اعزائي عزيزتي انكم قد توفقتم في فهم هذا الدرس بكل أجزائه وشكرا ولا تنسوا الاشتراك في قناتي عزدين عدوك 93 كما ترون وشكرا مجددا